Bonjour à tous et à toutes, bienvenue sur ma chaîne. Je suis professeure Aziza et aujourd'hui on va découvrir ensemble les personnages principaux du roman autobiographique La Boîte à Merveilles. Donc نحاولوا نشوفوا الشخصيات الرئيسية ديال La Boîte à Merveilles. Mais avant de commencer l'explication, on va faire quelque chose d'un peu différent pour réviser ce sujet. يعني نحاولوا نديروا شي حاجة مختلفة باش انكم دغيا تفهموا le sujet ou bien les personnages. يعني au lieu de vous donner une liste des noms à apprendre par cœur, بلا ما نعطيكم واحد la liste des noms لانكم خصكم تحفظوها etc. On va entrer ensemble à دار الشوافة. علاش ندخلوا ensemble دار الشوافة؟ C'est là où vit le narrateur, فين كيعيش الراوي ديال القصة et presque tous les personnages du roman, تقريبا جميع الشخصيات ديال الرواية. Mais avant de visiter les étages, il faut comprendre qui raconte l'histoire. أول حاجة نشوفوها هو شكون هو الشخصية اللي كيعاود لينا ولا شكون هاد الشخص اللي كيعاود لينا هاد القصة. Bien sûr هو سيدي محمد. C'est un enfant de 6 ans. Il souffre de la solitude et l'isolation. Il s'évade dans l'imagination. قلنا كيهرب الخيال باش كيلقى الراحة ديالو. قلنا ما عندوش des amis mais son seul ami c'est sa boîte à merveilles. يعني كان عنده صاحب واحد اللي هي la boîte à merveilles ديالو. Il la trouve comme une refuge. كان كيلقاها كملجأ باش انه ينسى هاد الاحاسيس ديال الوحدة. Donc passons maintenant au locataire de دار الشوافة. Premièrement غنشوفوا لو rez-de-chaussée. دونك الطابق الارضي. الطابق الارضي عندنا واحد الشخصيه اللي ساكنه فيه اللي هي طونت كنزه ou bien لا شوافه. دونك كيف ما كنقولوا غير من الاسم ديالها لا شوافه سي اون فويونت يعني انسانه اللي كتدعي انها كتشوف المستقبل. سي لا propriétaire de la maison يعني هي المالكه ديال المنزل وسماتو دار الشوافه. سي اون فام تري كونو dans le quartier par ses rituels يعني معروفه بزاف لو كارتيي ديال سيدي محمد باش معروفه بالطقوس اللي كتمارس. ديما الجيران كيسمعوا دي بغوي يعني مجموعه من الاصوات اي فومي اللي هما مجموعه ديال البخور اوسي. Donc passons maintenant au premier étage. نطلعوا شويه le premier étage. هاد le premier étage on a une famille qui se compose de الله يرحمها. عندنا اول عائله اللي كتكون من الله يرحمها. C'est une femme douce, charmante et souriante. يعني انسانه اللي كانت فاتنه، انسانه اللي كانت كتبتسم بزاف. Son mari qui s'appelle دريس العواد. الزوج ديالها هو دريس العواد. Son métier est fabricant de charrues. يعني انسان اللي كان كيصنع المحاريت. هذه هي المهنه ديالو. هاد لي دو بيرسوناج عندهم واحد لا في كي سابيل زينب. دونك هاد زينب هادي افي 6 عندها 7 سنين. سي ان بيرسوناج ديتيستي بار سيدي محمد. سيدي محمد ما كانش كيحمل زينب. ا فوتر افي بوركوا؟ علاش زعما؟ بويسكيل لا تروف بيت. كون كيشوفها كانها انسانه بليده كي ني با انتيليجونت ما كتفهمش. دونك هادشي اللي عندنا في لو بروميير ايتاج. باسو مانتونون او دوزيام ايتاج. لو دوزيام ايتاج سي ان اسباس بارطاجي يعني واحد لاسباس اللي ماشي كيسكن فيه عائله وحده ولكن اسباس بارطاجي اونتر دو فامي ساكنين فيه دو فامي. لا بروميير فامي سي لا فامي دو ناراتور اللي هي لاله زبيده. شفناها انها لا مير دو ناراتور. C'est une femme qui avait 22 ans عندها 22 عام. Elle se comporte comme une vieille femme. قلنا التصرفات ديالها كتوحي انها مرا كبيره في العمر. C'est une femme aussi bavarde يعني انسان اللي كيهضر بزاف. Et elle est très superstitieuse. شنو كنقصدوا بسوبرستيسيوز؟ يعني انسانه اللي كانت كتامن et se croit à la superstition بالشعوذه. On va voir par la suite que cette dernière fait des visites au sanctuaire. كانت كدير زيارات الاضرحه. Donc on a aussi le père du narrateur اللي هو سيدي عبد السلام. Ce dernier avait 40 ans. قلنا عنده 40 عام. Son métier est un tisserand. Parmi les traits de caractère de Sidi Mohamed, c'est un homme respectueux, محترم. Il incarne la pudeur et le travail. يعني إنسان كان كيهتم بالعائلة ديالو، كان إنسان محتشم etc. كانت فيه معالم ديال كنقولوا حنايا ديال الرجولة، كان كيخدم etc. Donc هذا le père du narrateur. Donc on a هذه la première famille اللي عندنا في la deuxième étage ou bien le deuxième étage. Passons maintenant au deuxième famille اللي عندنا في le deuxième étage هي فاطمة بزيوية et son mari علال le jardinier. Donc هادو هما les personnages اللي عندنا ou bien les principaux locataires de دار الشوافة. هاد les personnages كاملين اللي شفنا ils se trouvent à l'intérieur يعني كاينين في l'intérieur de دار الشوافة. Mais on a des autres personnages qui viennent de l'extérieur. كانوا كيجيو من برا ديال من برا ديال دار الشوافه. اسافوار شكون هما هاد لي بيرسوناج؟ سي لاله عيشه. لاله عيشه سي اون انسيان فوازين دو لاله زبيده يعني كانت الجاره القديمه ديال لاله زبيده. سي اون فام ديتيستي اوسي بار سيدي محمد. ما كانش كيحملها سيدي محمد. علاش؟
ما كانش كيحمل بريسيزامون سون بورتري فيزيك، يعني فيزيكمون ما كانش كتعجبو. علاش؟ سي اون فام دون لو كو اي ابسون، يعني كان كيوصفها سيدي محمد ان ما عندهاش العنق. Et aussi bien غنشوف par la suite انه كيوصفها c'est une femme plus large que haute, c'est-à-dire plus large que haute يعني انسانه اللي عريضه بزاف par rapport للطول ديالها. C'est une femme aussi qui prétend être une shérifa, يعني كانت كتدعي انها عندها اصول ديال الشرفه etc. Donc son mari s'appelle مولاي العربي. Donc هذا العيشه مزوجه بواحد السيد اللي هو مولاي العربي. Son métier est fabricant de babouches, يعني كان كيصنع البلاغي. On a aussi d'autres personnages autour du narrateur qui s'appelle عزوز برادة. Son prénom est حموصة. Donc كانوا كيسميو عليه حموصة. هاد حموصة كان كيقرا مع سيدي محمد في المسجد. علاش سماو حموصة؟ حيت عنده واحد طاي بوسيت، عنده يعني كنقولوا حنا هو اقصر واحد في المسجد. C'est le condisciple de Sidi Mohamed bien sûr. On a aussi un couple très connu في le quartier de Sidi Mohamed. هاد le couple هذا c'est l'oncle عثمان et لاله خديجة. علاش هاد لو كوبل تري كونو؟ كيف ما كنشوفوا حنايا ملي كنشوفوا واحد راجل كبير في العمر مزوج بنت صغيره كتبان فحال البنت ديالو. دونك هذا هو لو كال اللي عندنا في لونكل عثمان الى لا خديجه. Pour ce dernier, c'est un homme vieillard, إنسان اللي كبير في العمر, mais il possède un rang social très important. يعني كانت عنده مكانة اجتماعية. Par contre, لاله خديجة c'est une femme charmante, c'est une femme belle, كانت زوينة بزاف. وهاد لو كونتراست هذا عنده واحد الموضوع اللي غادي نشوفوه par la suite في la boîte à merveille comme un sujet de la production écrite. Donc voilà, هادشي اللي عندنا bien sûr في les personnages principaux de دار الشوافة ou bien personnages principaux اللي عندنا في la boîte à merveille. إلا عجبكم الفيديو ما تنساوش ديروا لايك ابوني ومازال غادي نشوفوا d'autres personnages secondaires اللي عندنا في le roman autobiographique la boîte à merveille.